تەۋھىدى رۇبۇبىيەت، تەۋھىدى ئۇلۇھىيەت، تەۋھىدى ئەسمائى ۋە سىپات. پۈتۈن كائىنات ئالەمنى ياراتقىنى ئاللا، رىزقى بېرىدىغىنى ئاللا، ئېزىز تۇتقىنى ئاللا، تارقاتقىنى ئاللا، پۈتۈن مەۋجۇدىيەتنىڭ ھەممىنى كونترول قىلىدىغىنى ئاللا، ئۆلتۈرىدىغىنى ئاللا، تىرگۈزىدىغىنى ئاللا دەپ مانا بۇنداق ئەقىدە قىلىش تەۋھىدى رۇبۇبىيەت. شۇنداق ئەقىدە قىلغاندەك، يەنە ئۇلۇغ ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنلا ئىبادەت قىلىش. مەيلى ئاشۇنداق ئۇ ئىبادەت تەركىبىگە كىرگەن ئاللاھ تائالا بۇيرۇغان ئىشلارنىڭ ھەممىسى شۇ ئاللاھ رازىلىقى ئۈچۈن قىلىش. ئاللاھ توسقان تامامى ئىشلارنىڭ ھەممىسىدىن پەقەت ۋە پەقەت ئاللاھ رىزالىقى ئۈچۈنلا يېنىش. ئىبادەت تەركىبىگە كىرگەنلىكى ھەرقانداق تۈرنىڭ ھەممىنى شۇ ئاللاھ ئەززە ۋە جەللە ئۈچۈن قىلىش، ئاللاھنىڭ غەيرى ئۈچۈن قىلماسلىق. مانا بۇ ھەقىقىي ئاللاھ تەبارەك ۋە تائالا ۋە تەقەددەسنىڭ تەۋھىدى بولغان تەۋھىدى ئۇلۇھىيەتكە قايىل بولغانلىق بولىدۇ. ئۈچىنچى بولغان تەۋھىد شۇ رەببى بولغان ئاللاھ تەبارەك ۋە تائالا ۋە تەقەددەسنىڭ ئاللاھ دېگەن ئىسمىدا، ئېنىڭ تامامى سۈپەتلىرىدە ئاللاھ يالغۇز، يەككە يېگانە، ئېنىڭ شېرىكى يوق دەپ ئەقىدە قىلىش، مانا بۇ ئاللاھ تائالانى ياخشى كۆرگەن ئىنسانلارنىڭ بىرىنچى شەرتى شۇ. چۈنكى مۇشۇنداق ئۈچ خىل تەۋھىدكە مۇكەممەل ئىشەنگەندىن كېيىن، ئۇنىڭ قەلبىدە ئاللاھنىڭ غەيرىگە بولغان چوقۇنۇش، ئاللاھنىڭ غەيرىگە بولغان ئاشۇنداق سېغىنىشتىن ئىبارەت شېرىك ئېتىقادنىڭ بويى ئېنىڭدىن يىراقلايدۇ. مانا مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىنساننىڭ قەلبى پەقەت ئۇلۇغ ئاللاھ رازىلىقى ئۈچۈنلا بولىدۇ. شۇ ۋاقتىدا ئاندىن كېيىن ھەقىقىي ئاللاھ تەبارەك ۋە تائالانى ياخشى كۆرگەن بولىدۇ. ئىككىنچى قىلىپ، ئاللانى ياخشى كۆرگەن بەندە شۇ بارلىق ئىشلىرىنىڭ ھەممىسىنى پەقەت ۋە پەقەت ئاللانىڭ رازىلىقى ئۈچۈنلا ئىشلەيدىغان. خۇددى ئاللا ئېيتقاندەك، قۇل ئىننە سالاتى ۋە نۇسۇكى ۋە مەھيايە ۋە مەماتى لىللاھى رەببىل ئالەمىن، لا شەرىكە لەھ ۋە بىزالىكە ئۇمىرتۇ ۋە ئەنە ئەۋۋەلۇل مۇسلىمىن. مانا مۇشۇ ئايەتكە مۇۋاپىق ھالەتنىڭ ئۆزىدە، دېگىنى ھەبىبى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنياغا جاكارلىغىن، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم، ماماتىم رەببۇل ئالەمىن ئاللاھ ئەززە ۋە جەللە ئۈچۈن دېگىن، دۇنياغا شۇنداق جاكارلىغىن دېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشلىغان تامامى مۆمىن مۇسۇلمانلارنىڭ ھەممىسى ئاللاھ تەبارەك ۋە تائالا شۇ ئىبادەتنىڭ ھەممىنى شۇ ئاللاھ ئۈچۈنلا خالىس قىلىشقا ئاللاھ تائالا بۇيرۇق قىلدى. مانا ئاللاھ تائالا ۋە تەقەددەسنى ياخشى كۆرگەن كىشى ھەر قانداق ئىبادەت تۈرىگە كىرىدىغانلىكى ئىبادەتنىڭ ھەممىسىنى پەقەت ۋە پەقەت ئۇلۇغ ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈنلا قىلىدۇ. چۈنكى ئۇنىڭ قەلبىدە شۇ ئاللاھ بىلەن مۇلاقات بولىمەن، قىيامەت كۈنى ئاللاھ بىلەن ئۇچرىشىمەن، ئاللاھنىڭ جامالىنى كۆرىمەن دېگەن ئېتىقاد ئۇنىڭ قەلبىدە ھەقىقىي ۋايىغا يەتكەندە. شۇڭا ئاللاھ ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىدە، مەن كانە يەرجۇ لىقائە رەببىھى فەليەئمەل ئەمەلەن سالىھەن ۋە لا يۇشرىك بىئىبادەتى رەببىھى ئەھەدا. ھەر قانداق بىر ئىنسان، مەن رەببىم ئاللاھ تائالا بىلەن مۇلاقات بولاي، رەببىم ئاللاھ بىلەن قىيامەت كۈنىسى كۆرۈشەي دېمەكچى بولسا، بۇنداق ئىنسان ياخشى ئەمەللەرنى قىلسۇن. ئۆزىنىڭ رەببىگە قىلغان ئىبادەتلىرىدە ھېچقانداق كىشىنىڭ ئۆزىنى شېرىك قىلىپ كەلتۈرمىسۇن. مانا ئاللاھ ئەززە ۋە جەللە مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە، ۋە ئۇندىن باشقا، وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. مانا مۇشۇ ئايەتلەرنىڭ ھەممىسىدە ئاللاھ بىزنى ئىخلاسقا بۇيرۇدى. تامامى ئىبادەتلىرىمىزنى ئاللاھ ئۈچۈنلا قىلىشقا بۇيرۇدى. دېمەك، ئاللاھنى ياخشى كۆرگەن ئىنساننىڭ سۈپەتلىرىدىن بىرسى، پۈتۈن قىلغان ئىبادەتلىرىنىڭ ھەممىنى، مەيلى ئۇ ناماز ئوقۇسۇن، مەيلى روزا تۇتسۇن، مەيلى زاكات بەرسۇن، مەيلى ھەج قىلسۇن، مەيلى مەسچىتلەرنى سالسۇن، مەيلى ئۇ سەدىقە خەير-ئېھسانلارنى قىلسۇن، مەيلى ھەتتا ئىلىم-مەرىپەت ئوقۇسۇن، مەيلى ئىمام بولسۇن، مەيلى خەتىپ بولسۇن، مەيلى جەمئىيەتتىكى باشقا دىننىڭ خىزمەتلىرىنى قىلسۇن، ئومۇميۈزلۈك قىلغان خىزمەتلىرىنىڭ ھەممىسىدە پەقەت ۋە پەقەت ئۇلۇغ رەببىم ئاللاھ مېنى كۆرۈپ تۇرىدۇ، مەن رەببىم ئاللاھتىنلا مۇكاپاتىمنى ئېلىش ئاسان بولۇپتۇ دېگەن مانا مۇشۇنداق بىر خىل ھالەتنىڭ ئۆزىدە ياشايدۇ. مانا بۇ ھەقىقىي رەببىنى ياخشى كۆرگەن ئىنساننىڭ شەرتى. يەنە رەببىنى ياخشى كۆرگەن ئىنسان قانداق قىلىدۇ؟ پۈتۈن ئىشلاردا رەببۇل ئىززەت ئاللاھ تەبارەك ۋە تائالانىڭ بۇيرۇقلىرىنى ھەممىدىن چوڭ بۇيرۇق دەپ بىلىدۇ.